اے رومال کیوں ٹنگیا کھڑے؟ اے اصل دے وچ ڳالھ ہے یار، مہنگائی دا اتنی ذرا نزلان ڈھٹھے نا۔ میں آکھیا یار، اے رومال ٹنگ کھڑاں واں، لوک اوسن، منتاں منیسن، کوئی ݙیسن۔ ذرا اے شام کوں میݙا کوئی روزی پاݨی، ٹکر پاݨی بݨ ویسے۔ مہنگائی دا دور ہے۔ کیویں شاہ صاحب، ٹھیک کیتے؟ او سئیں، تساں سر تے پا تے تے منہ جھکا کر تے سڑک تے ٻہہ رہو تے اتنے پیسے تہاکوں اڳڑ ویسن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پیو ہمراز اچوی یوٹیوب چینل تے میں تہاݙا ہوسٹ، تہاݙا دوست، او پراݨا کیڑھا، I am mister خام خواہ۔ تے اڄ میرے کنے تشریف گھن ہن ڈیرہ نواب صاحب احمد پور شرقیہ توں فلم ڈائریکٹر، شاعر گھروں ٻاہر، ڈائریکٹر، ٹریکٹر ٹرالی، ہل پنجالی، یعنی کہ محمد منور سراج چشتی صاحب۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت ٹھیک ہے جناب؟ میں سئیں ٹریکٹر کائنی، ڈائریکٹر ہاں سئیں۔ اچھا، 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 اچھا۔ سرائیکی فلماں دا ہدایت کار۔ اچھا، اچھا، اے سرائیکی فلمیں دا ہدایت اللہ سئیں۔ اے ٹرالے انہاں کول ہن، میں خود ٹرالیاں کائنی سئیں۔ اچھا۔ تے اݙوں ودے نے شاہ صاحب، انہاں کول وی ہن پیاں۔ اچھا، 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 شاہ صاحب وی اوسن سئیں۔ ہاں، شاہ صاحب وی تہاکوں ملویندے ہیں سئیں۔ سید صفدر بخاری صاحب، اے وی احمد پور شرقیہ توں تشریف گھن ہن۔ اور ماشاءاللہ سید صفدر بخاری صاحب ڈرامہ رائٹر وی ہن، شاعر وی ہن، اور ماشاءاللہ گیت نگار۔ ہاں، گھروں ٻاہر ہیں۔ شاعر اوویں گھروں ٻاہر ہن۔ بھائی ڳالھ سݨے وے؟ اے سݨے سے جو بھئی لوک ہݨ سارے تے اساں شاعر سے۔ لوک آہدن سئیں ڳالھ ہے، شاعر دی قلم دے وچ سیاہی کائنی ہوندی۔ میں کہ یار قلم ہے سیاہی تے جتھ رہ ڳئی، کاغذ نہیں ملدے۔ سر، ہݨ دماغ اچ سیاہ رہ ڳئے، دماغ اچ۔ اچھا۔ ہݨ دماغ جیڑھے نا بڑے چلدے پن سارے، ہݨ بندے خود یاد کریندن بس۔ اچھا۔ ہݨ ٹائم کائنی لکھݨ دا، صرف دماغ اچ ہی یاد کر گھندن۔ اچھا۔ اے سئیں سید صفدر بخاری صاحب، اے وی احمد پور شرقیہ ڈیرہ نواب صاحب توں تشریف گھن ہن، محمد منور سراج چشتی صاحب نال۔ تے چشتی، چشتی جو اڄ کل مشہور ہے تاں نسوار، چشتی۔ چشتی نسوار، ہاں۔ ہاں، او مشہور ہے۔ ہناں دی ہے سئیں، ہناں دی ہے۔ اچھا، ہاں سئیں، اچھا۔ رومال کیوں ہے؟ ہیں؟ اے رومال کیوں ٹنگیا کھڑے؟ اے اصل دے وچ ڳالھ ہے یار، مہنگائی دا اتنی ذرا نزلان ڈھٹھے نا۔ کم ݙیکھو۔ سݨ سو نا بھلا، مہنگائی دا ذرا اتنی نزلان ڈھٹھے۔ ہݨ ڳالھ اے ہے، ایویں دا کوئی خدمت نہیں کرݨا تے نہ نیڑے کوئی لڳدے۔ میں آکھیا یار، اے رومال ٹنگ کھڑاں واں، لوک اوسن، منتاں منیسن، کوئی ݙیسن۔ ذرا اے شام کوں میݙا کوئی روزی پاݨی، ٹکر پاݨی بݨ ویسے۔ مہنگائی دا دور ہے۔ کیویں شاہ صاحب، ٹھیک کیتے؟ او سئیں، تساں سر تے پا تے تے منہ جھکا کر تے سڑک تے ٻہہ رہو تے اتنے پیسے تہاکوں اڳڑ ویسن۔ ہاں، ہاں، ٹھیک ہے شاہ صاحب۔ ہاں، اے جیڑھی ڳالھ، او سیوال۔ شاہ صاحب، او اپݨا پیر ہن نا، او پیریں والی ڳالھ کر ڳئن۔ او آہدن ٻیا کوئی نہ کماوے۔ ایہو کم ہے شاہ صاحب دا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ منور سراج صاحب، اے ݙسو، اگر آپاں ڈرامہ بݨاوݨا چاہوں کٹھے تہاݙے کنے، تے کوئی ݙو چار فنکار میݙے تے ݙو چار فنکار تہاݙے ہوون۔ سر تلے تے پیر اتے۔ نہ، اتھائیں ڈرامہ، اتھائیں بݨاؤں تہاݙے کنے، ڈیرہ نواب، سیریس ڳالھ کرݨا پیا، ڈیرہ نواب آ تے بݨاؤں۔ تے کیا صلاح ہے سئیں بخاری صاحب؟ بالکل صحیح ہے۔ ایویں نا سئیں؟ ہاں، ہاں۔ ریئل ہک ڈرامہ ہووے۔ ہاں، بالکل، بالکل۔ تے کہاݨی نما ہووے، مزاحیہ وی ہووے، لیکن اصلاحی ہووے۔ اصلاحی۔ ہووے مزاحیہ تے ہووے اصلاحی۔ اصلاحی، اصلاحی۔ مزاح ہووے، اصلاح والی ہووے۔ اصلاح والی، بالکل، بالکل۔ ایویں نا سئیں؟ بالکل۔ اسی ڈرامہ بݨے روہی دے وچ۔ اچھا۔ روہی وچ گرمی ہے، بھلا مر بھلا ویسن، بندے ٻہوں مر ڳئن۔ ہیں سئیں، بھلا خواجہ صاحب ہی سوں تاں آکھیا، وچ روہی دے راہندیاں نازک نازک جٹیاں، راتیں کرن شکار دلیں دے، ݙینہاں ولوڑن مٹیاں۔ مٹیاں۔ سئیں خواجہ صاحب اے آکھے، جݙاں گرمی اچ ڳئے نا، اوں آکھے، ایہا روہی ݙیݨ ݙریندی ہے، مطلب یار کنوں نکھڑیندی ہے۔ ہائے۔ اے وی ہے نا، گرمیاں دا موسم ہے نا، ہݨ تاں گرمیاں آ ڳئن نا، ہݨ تاں سئیں ہائے، ہائے، ڳالھ سچی ہے۔ ہاں، ایہا روہی ݙیݨ ݙریندی ہے۔ ٹھیک ہے، مطلب یار کنوں خواجہ صاحب۔ میں انہاں دا شکریہ ادا کریساں سئیں محمد منور سراج چشتی صاحب دا۔ اے میݙا بھائی ہے، بہترین دوست ہے اور میݙا لنگوٹیا بھائی ہے، ٻہوں پراݨا۔ انہیں کنے ٻہوں پراݨے پراݨے مشاعرے کھڑن میݙے، جیڑھے او ٻہوں پراݨے، پتہ نہیں 100 سال۔ او لنگوٹی چا ڳیا، اڄ توں نہیں ݙتی اس۔ او کہن سی ݙتی، او تاں پچھدا کھڑا۔ اے لنگوٹی چا آیا۔ 200 سال پراݨی ویڈیو کھڑی سی، 1200 سال پراݨی۔ 1200 سال پراݨی ویڈیو کھڑی ہے انہیں کنے۔ تے او ایکوں آکھے میں کہ یار، او ویڈیو تاں اپݨے جیڑھا ہے، اپݨے چینل تے چلو چڑھا۔ یا میݙے کنے میکوں ݙے۔ عمر 20 پراݨی۔ تے 200 سال پراݨی ویڈیو ہے۔ یار، 1200 سال پراݨی آکھیم یار۔ اچھا، 1200 سال پراݨی۔ 1200 سال پراݨی آکھیم ویڈیو۔ تیرے کنے کائنی کھڑی؟ پہلے ہک جیڑھی لئی شاکر والی، او کتی سال پراݨی ہے؟ 1400 سال۔ او 1400 سال، ݙسو، ہݨ آپ منی کھڑے، ݙیکھو۔ آکھے سئیں، ہر کوئی آہدے سئیں، اساں سچے بندے ہیں۔ ہر بندہ یو ٹرن گھن گھندا رہندے، کوئی مسئلہ کائنی۔ اے تاں ٻہوں گھندے سئیں، اے تاں ٻہوں۔ ہاں، اے یو ٹرن کیتی ویندے۔ ٹھیک ہے، میں ہݨ شکریہ دے نال اجازتاں چاہساں تے انہاں دوست احباباں دا شکریہ وی ادا کریساں تے تمام احباب کوں ریکویسٹ ہی کریساں جنہیں میرا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن والی گھنٹی کوں وی ضرور ایویں ٹڑاؤں، ٹڑاؤں، ٹڑاؤں کرائے۔ لڳے منہ تے۔ لڳے منہ تے۔ تے میݙے منور سراج دی یار دی جیڑھی رتی ٹوپی ہے، اتوں اݙی ونڄے۔ ٹھیک ہے۔ با اے ڳالھ ہے، ولا میکوں خوشی تھیسے۔ کیوں جو ڳالھ ہے، پتہ لڳے جی منور سراج دے سنگتی وی ایݙے آئن۔ ایویں نہ سئیں؟ مہربانی۔ ٻہوں مہربانی، شکریہ۔